السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی دا ویلا ہے، سفر کریندے پئے ہیں اسلام آباد دا۔ میݙے نال نال سفر وی کرو تے تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ دوستو، وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ موسم، سب توں پہلے تہاکوں ݙساں، موسم دھپ نکتی کھڑی ہے۔ سردی جیڑھا ہے کل کولوں گھٹ ہے، لیکن سردی حالی وی موجود ہے پئی۔ سردی گھٹی ضرور ہے۔ تے محکمہ موسمیات دے مطابق موسم خشک تے سرد رہوݨے آوݨ والے 24 گھنٹے دے وچ وی۔ ملک دے باقی حصیاں دے وچ وی اڄ موسم خشک تے سرد رہوݨ دی پیش گوئی کیتی ہے محکمہ موسمیات نے۔ ہݨ آؤں خبریں والے پاسے۔ کلہوکی جیڑھی خبر پاکستان دے وچ تے ویسے وی عالمی سطح تے وی جیڑھی سامݨے آندی پئی ہے، او داعش دے ہک کارکن دی، لیڈر دی گرفتاری دی خبر ہے، جیڑھی پاکستانی سیکورٹی فورسز نے اے گرفتاری کیتی ہے پاک افغان سرحدی بارڈر دے اُتے۔ اوندے حوالے نال ہک خبر ہے جیڑھی چلدی پئی ہے۔ ایندے اُتے امریکن کانگریس دے وچ امریکی صدر ڈونلڈ ٹرمپ خطاب وی کیتا۔ اوں خطاب دے وچ پاکستان دا شکریہ ادا کیتا، نہ صرف ڈونلڈ ٹرمپ نے بلکہ امریکہ دے جیڑھے سیکرٹری دفاع ہن پیٹ ہیگزیتھ، انہاں نے وی امریکی میڈیا نال گفتگو کیتی ہے تے اوندے وچ انہاں نے پاکستانی حکومت دا، پاکستانی اداریاں دا شکریہ ادا کیتے۔ دہشت گردی دے خلاف جنگ وچ پاکستان دے کردار دی تعریف وی کیتی ڳئی ہے امریکہ دی طرفوں۔ اوں حوالے نال اپڈیٹ خبر اے ہے کہ ملزم کوں، جیڑھا مبینہ دہشت گرد ہا، داعش دا لیڈر ہا، اوکوں امریکہ دے وچ مقامی عدالت دے وچ پیش کر ݙتا ڳئے۔ امریکی میڈیا دے مطابق شریف اللہ شریف اللہ جیڑھا ہے کابل حملے دے وچ، جیڑھا کابل وچ حملہ تھیا ہا 16 اگست کوں، اوں حملے ایئرپورٹ دے اُتے، اوندے حملے the master mind ہووݨ دا اعتراف کیتے۔ محکمہ انصاف دہشت گرد شریف اللہ دی تفصیلات وی جاری کر ݙتن، جیندے وچ ݙسیا ڳئے جو داعش ملزم کوں موٹر سائیکل، موبائل تے سم کارڈ ݙتا ہا۔ رابطے کیتے سوشل میڈیا تے اکاؤنٹ بݨاوݨ دی وی ہدایات ݙتیاں ڳیاں ہن ملزم کوں۔ ملزم کوں ایئرپورٹ دے جیڑھے قریبی رستے ہن، اوندی نگرانی جیڑھا ہے ملزم دے حوالے کیتی ڳئی ہے۔ اوکوں آکھیا ڳیا کہ او ایئرپورٹ دے قریبی رستیں دی نگرانی کرے تے اوندی رپورٹ ݙیوے۔ ملزم داعش دے ارکان کوں رستہ صاف تھیوݨ دا ݙسایا ہا۔ ایف بی آئی دے مطابق ملزم ماسکو کنسرٹ ہال حملے دے ملزمیں دی تربیت کرݨ دا وی اعتراف کیتے۔ دہشت گرد کوں ورجینیا دی عدالت اچ ابتدائی سماعت کیتے پیش کیتا ڳئے تے تفصیلی سماعت جیڑھی ہے او آوݨ والے سنوار کوں یعنی منڈے کوں تفصیلی سماعت تھیوݨی ہے۔ اے ہے حال حویلہ مبینہ دہشت گرد شریف اللہ دا، داعش نال جیندا تعلق ݙسایا ڳئے تے اوندی گرفتاری دے وچ پاکستان دا جیڑھا کردار ہے اوکوں تسلیم کیتا ڳئے تے پاکستان دا شکریہ وی ادا کیتا ڳئے، نہ صرف امریکہ دے صدر دی طرفوں بلکہ امریکی محکمہ دفاع جیڑھا ہے اوندے سیکرٹری دی طرفوں وی پاکستان حکومت دا شکریہ ادا کیتا ڳئے۔ وزیر اعظم شہباز شریف وی امریکی صدر دے بیان دا خیر مقدم کیتا ہا تے آکھیا جو پاکستان دی دہشت گردی دے خلاف جنگ دے وچ پاکستان دے کردار دی تعریف جیڑھی ہے، اے انسداد دہشت گردی دے وچ پاکستان دے کوششیں دا اعتراف ہے۔ پاکستان ہمیشہ دہشت گردی دے خلاف جنگ دے وچ اہم کردار ادا کیتے تے علاقائی استحکام دی خاطر امریکہ نال جیڑھی شراکت داری ہے، اوکوں جاری رکھݨ دا عزم وی ظاہر کیتا ڳئے وزیر اعظم پاکستان شہباز شریف دی طرفوں۔ امریکی وزیر دفاع جیڑھا ہے، پیٹ ہیگزیتھ جیڑھا ہے، امریکی میڈیا کوں انٹرویو ݙتے۔ انہیں آکھیے جو امریکی انٹیلی ایجنسی نے داعش دے ماسٹر مائنڈ دی معلومات فراہم کیتی۔ پاکستان دہشت گرد دے ایں سرغنے کوں گرفتار کیتے۔ انہاں پاکستان دا شکریہ وی ادا کیتے۔ امریکی وزیر دفاع آکھیے جو ایں ملک دہشت گرد کوں گرفتار کرݨ واسطے پاکستان تے امریکہ مل کے کم کیتے۔ ڈائریکٹر سی آئی اے آکھیے جو داعش کمانڈر دے بارے اچ پاکستانی انٹیلی جنس سربراہ نال معلومات شیئر کیتیاں ڳیاں ہن۔ پاکستان کوں آکھیا جو امریکہ نال چنڳے تعلقات کیتے ایں معاملے کوں اولین ترجیح ݙیو، پہلی ترجیح ݙیو۔ خفیہ معلومات تے پاکستان شریف اللہ جعفر کوں گرفتار کیتے تے امریکہ دے حوالے کیتے۔ اے ہے جناب امریکی وزیر دفاع تے سی آئی اے دے ڈائریکٹر دا بیان، جیڑھا امریکی میڈیا نے نشر کیتے، شائع کیتے۔ نائب وزیر اعظم اسحاق ڈار نال امریکی مشیر قومی سلامتی دا ٹیلیفونک رابطہ وی تھئے۔ I T, توانائی تے معدنیات دے شعبے اچ تعاون ودھاوݨ تے اتفاق کیتا ڳئے۔ اسحاق ڈار آکھیے جو پاکستان امریکہ نال تعلقات کوں مزید مستحکم کرݨ چاہندے۔ تجارت، سرمایہ کاری، ماحولیاتی تبدیلی تے صحت تے مزید ڳالھ مہاڑ تے اتفاق کیتا ڳئے۔ انسداد دہشت گردی کیتے تعاون جاری رکھݨ تے وی اتفاق کیتا ڳئے۔ اے ہے جناب نائب وزیر اعظم تے وزیر خارجہ اسحاق ڈار دی گفتگو، جیڑھی انہاں نے امریکی مشیر قومی سلامتی نال کیتی ہے۔ اے ہے او خبر جناب، جیڑھی کل توں پاکستان دے میڈیا تے، سوشل میڈیا تے، ہر جاہ تے زیر بحث ہے۔ ہݨ آندے ہیں ٻنھے خبریں دے وچ۔ اوندے حوالے نال جیڑھی خبر، بجٹ دی تیاری جیڑھا ہے راجدھانی دے وچ شروع تھی چکی ہے۔ آوݨ والے بجٹ وچ ٹیکس ہدف دے وچ 490 ارب دا خسارہ ہوسی۔ I am if the تخمینہ ہے۔ اے مالیاتی خسارے کوں روکݨ کیتے I am if the طرفوں وزارت خزانہ کوں ݙو آپشن ݙتے ویسن۔ I am F آکھیے یا تاں او اپݨے حکومت جیڑھا ہے اپݨے اخراجات دے وچ متناسب کمی کرے یا ول فوری طور تے منی بجٹ دے ذریعے اضافی محصولات دا بندوبست کیتا ونڄے۔ پاکستان I am F دے تکنیکی سطح دے مذاکرات دا پہلا سیشن جیڑھا ہے مکمل تھی چکے۔ ذرائع دے مطابق عالمی ادارے آکھیے جو ریونیو شارٹ فال تے کوئی گنجائش کوئی نہیں۔ اسلام آباد، کراچی، لاہور اچ ہائی رسک جتنا وی کیسز ہن، اوندے حوالے نال ریکوری دی ہدایات وی جاری کر ݙتیاں ڳئن۔ اے ہݨ I am F جیڑھا ہے ݙو آپشن ݙے ݙتن۔ ہݨ ݙیکھو حکومت اخراجات گھٹیندی ہے تے کتھاں گھٹیندی ہے، کیویں گھٹیندی ہے، آیا او ترقیاتی بجٹ دے وچ کٹ مریسی یا اپݨے آپریشنل اخراجات جیڑھے ہن او گھٹیسن، اپݨے پرکس پریولیجز وغیرہ ہن او گھٹیسن۔ اے ݙیکھݨ والی ڳالھ ہے۔ یا وت منی بجٹ دے ذریعے مزید جیڑھا ہے ٹیکس لاتا ویسی، ول ملک دے وچ مہنگائی دی ہک لہر آسی۔ بجٹ توں پہلے، بجٹ دے وچ تاں آندی ہے سو آندی ہے، بجٹ توں پہلے جیڑھا ہے اے ہک منی بجٹ دا ہک خدشہ I am F نال مذاکرات دے نتیجے دے وچ اے سامݨے آندا پئے۔ اے پاکستان دا جیڑھا میڈیا ہے ایکوں رپورٹ کریندا پئے۔ ذرائع دے حوالے نال ظاہر ہے، ایں حوالے نال وزارت خزانہ تے حکومت پاکستان دا جیڑھا موقف ہے او آسی، بریفنگ ݙیسن۔ اے ہن بجٹ دے تیاریاں۔ باقی حال حویلا او ہے کہ ملٹری ٹرائل کیس جیڑھا ہے اڄ ہوسی، اڄ سینیٹ دا اجلاس وی جیڑھا ہے سݙیا ڳئے۔ کئی بل جیڑھے ہن حکومت نے پاس کراوݨن، سینیٹ دے اجلاس the agenda جیڑھا ہے او وی جاری تھی چکے۔ اوندا حال حویلا وی تہاکوں ݙیسوں۔ سینیٹ دی کارروائی، عدالتیں دی کارروائی جیڑھی ہے او وی تہاݙے نال سانجھی کریسوں۔ تے باقی خیر خبراں اڈیالہ جیل دیاں، اڈیالہ دے حوالے نال، عمران خان صاحب دے حوالے نال وی جیڑھا خیر خبراں ہوسن او تہاݙے نال سانجھیاں کریسوں۔ تے باقی سوشل میڈیا تے اپݨی چس لئی لڳی پئی ہے پی ٹی I والے۔ تے پی ٹی I دے خیر خواہ یا ایں آکھو پی ٹی I نال محبت رکھݨ والے یا پی ٹی I کوں اون کرݨ والے جیڑھے لوگ ہن او وی لڳے پئن۔ فواد چوہدری ہووے، شیر افضل مروت ہووے، آلدو فواد چوہدری کوں پی ٹی I تسلیم نہیں کریندی کہ او پی ٹی I دا حصہ ہے۔ شیر افضل مروت صاحب کوں کڈھ ݙتا ڳئے تے او ہݨ انہاں نے اعلان سوشل میڈیا تے کیتا ہوئے جو او شہباز گل تے عمران ریاض تے ٻئے جیڑھے ایں قبیل دے لوگ ہن، او سوشل میڈیا تے کردار کشی کریندے پئن تے او وی ہݨ اپݨی ہک باقاعدہ سوشل میڈیا دی ٹیم تیار کریندے پئن، جیڑھی مقابلہ کریسی پی ٹی I دے جتنا وی لوگ ہن، انہیں دی کردار کشی کریندے پئن یا ڳالھیں مندے کردے پئن۔ کوئی اے بیانات چلدے پئن شیر افضل مروت دے۔ باقی بنوں حادثہ جیڑھا سانحہ تھیا ہا، اوندے وچ شہادتاں تھیاں ہن، اجتماعی جنازے کل بنوں وچ اٹھن، ہر اکھ جیڑھی اشکبار ہئی۔ لوگ سوال چیندے پئن سیکورٹی دے حوالے نال کہ 16 دہشت گرد جیڑھا ہے آئن، او وی حافظ ݙسایا ویندا پیا، حافظ گل بہادر گروپ دے ہن، جیڑھا کہیں زمانے دے وچ گڈ طالبان دی فہرست وچ آندا ہا۔ تے انہاں نے وی اے کم شروع کر ݙتے۔ سیکورٹی دی صورتحال تہاݙے سامݨے ہے۔ باقی حال حویلہ شام کوں کریسوں راجدھانی دی کہانی دے وچ۔ شام تک میکوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے ارداس اوہا ہے کہ میرے ولاگ کوں شیئر لازمی کر چھوڑے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں میکوں شیئر وی کیتی ونڄو میرے ولاگ کوں، تے نال ای چینل کوں سبسکرائب کر گھنو اگر تساں حالی تک میرا چینل سبسکرائب نہیں کیتا۔ اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک دے اتے وی آپشن موجود ہے ری پوسٹ دا، کمنٹ دا، او کر چھوڑے۔ ایکس دے اتے وی ری پوسٹ دا آپشن وی موجود ہے، کمنٹ دا آپشن وی موجود ہے، لائک the option وی موجود ہے۔ اے آپشن استعمال کرو۔ شام تک ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔